السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪا ۽ ايران ۾ اعليٰ سطحي ڳالهيون اڄ سوئٽزرلينڊ ۾ ٿينديون. آمريڪي وفد جي ڊي وينس جي سربراهي ۾ سوئٽزرلينڊ ۾ موجود. وفد ۾ خاص نمائندو اسٽيو وٽڪوف ۽ جيرڊ ڪشنر به شامل. ايراني وفد اسپيڪر محمد باقر قاليباف جي سربراهي ۾ برگن استاڪ پهتو. وزيراعظم شهباز شريف به وفد سميت سوئٽزرلينڊ پهچي ويو. فيلڊ مارشل ۽ ٻيا وفد ۾ شامل، پاڪستان جي ميزباني هيٺ امن مفاهمتي يادداشت تي عملدرآمد بابت ڳالهيون ٿينديون. وفاقي گهرو وزير محسن نقوي جي تهران ۾ ايراني صدر مسعود پزشڪيان سان ملاقات، مفاهمتي يادداشت کانپوء خطي جي صورتحال تي ڳالهه ٻولهه، محسن نقوي ايراني پرڏيهي وزير عباس عراقچي ۽ ايراني هم منصب سان پڻ ملاقاتون ڪندو. Peoples party M P A Naeem Kharal لاڏاڻو ڪري ويو، نعيم احمد کهل ڪجهه عرصي کان بيمار هيو، علاج لاء سنگاپور به ويو، ڪراچي جي اسپتال ۾ سندس ساهه جي تند ٽٽي پئي، تدفين گمبٽ ويجهو ٿيندي، وڏي وزير سيد مراد علي شاهه سميت پي پي قيادت ۽ اڳواڻن پاران نعيم کهل جي لاڏاڻي تي ڏک جو اظهار.